صحابہ دا حضور نبی علیہ السلام نے جبریل علیہ السلام تکن تراہ فإنہ یراک دو مرتبے خی دا دو محسنے مرتبے اخلاص والا مرتبے یو دا مشاہدے و بل دا مراقبے پا دا سے طریقے عبادت اکا چے گفت و تحفت جوڑا چے نو دا مولانا قاسم نانوتوی رحمت اللہ علیہ کہ دا کم دا انار دا بوٹی لاندی دو کسا کینو ملا محمود و محمود الحسن اخلاص تے پکے جی اگر اخلاص برکت کم زیادہ اور اسید معشوم دی معشوم خوبی اولید ویدہ بیت اللہ دا پاسا والعالم او زمان دا دی لاس اخبو دا گتونا نهرونا روان دی و بیگی نهرونا روان دی دا پیو نهرونا دا روان دی او دا دنیا دی گڑ گڑ تا روان دی و بیگی نو چی خوب نا پاسی دا معشوم دی بچے دی نو مامی دی مولانا عبدالسمی رحمت اللہ علیہ وی ماما جی دا سے خوب می اولید حیبت کے لک پرو تو وی بچے دیر خشتا خوب دی اولید اللہ بتانا دا علم نهرونا روان کی اگا علم چی تعلق دا بیت اللہ شریف سر دی دا بیت اللہ والا علم نهرون بدن خدای روان کی او دا دی ولی با رب العالمین دا دنیا گوٹ گوٹتا و رسی و رسی دے کون رسی دے دارو العلوم دیو بند سڑے حیران چی دیر زمان مخ کی دیر زمان مخ کی زپا مدینہ شریفہ کے ناس دوں دننا دوی مچترے نخوا کی یو مولی سے بو پاغ وقت کی تا تقریبا پیندش پک کالو شو بیا مونلی او ما یرم چی میده چانا تا پوست کم چا مولی سب سشو ناغب دا مازیگر نا پس بیان کاؤ بابی عبد المجید بابی مجیدی و تاوی چی پاگی سالی زور بابی مجیدی پاگی چی سالی وردن نشی دا غزی کرسی پراتا رو اس پی دعا علماء تا بیانو نا کئی ساریو علم بیان کئی او مازیگر پاگی کرسی بل علم بیان کئی ناغب بیان کاؤ زی اتفاقا مازیگر ناس توم بیان میں وہ رضاہ دا سپر سپیکر بیان کئی ناغر دیر انصاف دار و معتدل مزاج ساڑیو کہ دیر امامان و نمون برالل نوڑیر پا عزت پہ اغشتل امام شافی و امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ بے وسر ہوئی نظمات تا کہ دوستان شاگردان اغینم تا پوسو کو میں دا ساڑی خود دیر انصاف دار معلومی اگر وقت کیو پوٹے بدا دیر منگ دیر امامان و متعلق بعض خلق لگا تیزک چلو لگا او بعض خلقو بخن نظر ماندی داغوی تا نکتلو نبی پخا الفاظ داغی نو مغشتا نو ما ہوئی چه لکا دا خودیر انصاف دار سلی ری نو ما تیو کس وی دا خودیر من جامعہ کی استاز دی خودیر زبردست خسلی ری نو ما خام نپس باغا دا سوالون جوابون بیا کر خلقو بای تپوسو نکر ما سخوتن نپس بدو سلور کسا و تراجم شو چه ما سخوتن منزو شو نزور گر ما و سر خبر اتر شروع کلی عربی که نو پویشو آغا ما تا اردو کی خبر شروع ما توی تا دا کم ملکی میزه خو پاکستانیم تعروف و سروشو ما ای دا اردو دی کم زیز دا کلی دا ما توی زی خو اصل دا برمایم او سی برما کی کم ظلم شروع دی زی خو اصل دا برمایم نو میں با برما کی خلق اردو ای نا ما توی اردو بی پا اندستان کی زی کلی دا بہارت کی میں پا بھین کے حقیقتا ہند وی اردو میں ہند کے ازدہ کڑی دا نماوی ہند کے دیکھ سکولل تر کم زی ازدہ کڑی دا حالانکہ دیوی چیزا دا برمیم اوز دا مدینی منوری ما سر نیشنلیٹی دا باقیدہ مستقل سکونت پلار نکمی دل تراغلی دا خوزا تلیوم ہند تا او ال تاکی میں اردو ازدکلا میں تر کم زی ازدکلا وی پا دار العلوم دیوبن کے مزدہ کڑی دا میل تری سکول دیوبند کے وی خندل وی ظلم بید دارالعلوم دیوبند فارغ التحصیلیم التا میں دور حدیث کردی فارغیم اغینا پس میں جامعہ کے دلتا حدیث ویلی نماوی چی خدای ذوالجلال ربا تو سمر الوی ذاتی دارالعلوم دیوبند بچی دنن دا حضور پاک پکلی کی کینو لدی دارالعلوم دیوبند بچی دنن دا نبی کریم صلی اللہ علیہ وسلم پا جمعات کی کہنو لے دیں او دا دار العلوم دیوبن بچی ندنن پا مسجد نبوی کے دا حدیث و اغا درس روان کرے دیں چے کم با حضور پاک کاؤ او کم با عبداللہ بن مسعود و ابو حریرہ او حضرت انس کاؤ